Lina Jahrai. Kaptiyo kadam kap suwiru Yina gabad madar nukun Yina halba wardati Tilay wadi ubashar nukun Bintuan sangap wistu Yina kalila nukun Yina gadat fajay nukun الجامعة أخذ نخن كورد كدن دي تلاختنو رادي بلينا جهراير ستاس تلالي أنا خر حشماني نشنورنتي نكغر أنارشي بتلالي ياخ ستات كارات مزودن تنوكم مناكن انت دق جينا فرناخر بعد تسفيد موسى قرماي دقن كده تلالينا الجامعة أفرق موسى مرحبا باتا قرمقن وراق أفرقون أنت وقفت كي سارك ودنني وقرمقن ما كي نخص ترسنيمة إيوه تكسنين باتا قرمنا موسى كدو من انتي ما سنهو السنة إن إلى دول ولد ترسينا نكخر إرترا دي إثيوبيا دي قالوا أخبار ولو ترنا مسيح قرم جار تكسين كد باتا أي أرتري خد قال الله كل ينات درن يو نا ونار نيل كافيسا فولد اقتراح بيا بري رولد سلفت إن لا ونار دقوخلي لا نشقا تشاينيو إريتريا جلوان إسي أمباسادر جن مايا أنا إمبوي هورن في أفريقيا تشاينيو بريسيدنتي سياسة فوركيداس ماريل أرسنيت و نيلات جينغس تينيت قال حبري قريب فاق أفقنا حبري المقالات لمالات جن نيلس قدو إنا the same أمباسادر نيم قدو سومال خر إثيوبيا خر فراتر أرستنبوك مالات جن بغنان يستخد يمكن تشاينا توك إن إثيوبيا دي إريتريا دي لهم بعجوم سنكنيل من بريتني قار مع عبر الأخترية وقارات قدم قريب قابستقنكو نيسخة من أكن أو تيدنا ما تشاينا أكيد نولهم أريو يسنام بنفسي أو قدم نين الدم بيسقوا على استحقن مالات جن أريو إريتريا خد باو حاجات يمكن نا سويسرلاند ميري إن نان وو دخل جاب فدهم بقولنا لينا سعد لعران عند سجّا لينا سعد لعران عند قديروس مالت جن سويسرلاند تل نان وو وري أسايلم وانقروا البلدات دينايلهم بودنا وكنقصوا وان تنسك أريتري وكايا بجحوك معكت قاريسكم جاب ميري سويسرلاند فدنام بنو مالت جن نان لينا سعدي لعران عند سجّا ديتل لينا سحدي سرنا عند سيخوا إن نان أريتري ور نان سويسرلاند ووان تينت حبرق من جاب مالت جن دمبن أمرا لينا سحد لاران دان قدي تلقى قدو سيخوا سحدي سجل يخدي شكا أنقوا أكو نان ونات قد حبرق مالت جن بغنان لا أمرا نبكلي نان وو أريتري انتو سويسرلاند والترن عند سيقع اللي يخلط قدناك موانتينات نجاب حبركم على تجن ما ان اريو الدينايلت انترودو شغونسك ان اريتريو بجخونا فرنقا غريق ديك اقتراح حسب ده قول ما لدغن يسترغرس بقى يمكن ناو جاب نيس ناو فدنام بنا ان معنا امبوي نا هورن في افريقيا خينو بالذات اريتريا دي صوماليا دي اثيوبيا دي مبود اطرح بيد نور متان كينيا كافي رغوخ لاقما نغر اريتريا نار بلينغت الفرو مير اريتريا خدي ارسنغ كمرغت ارستحقو ان دي سويسرلاند جرب رغراخ يمكن ان نجاك سوسي لاخو ان تروس شغدنا تريلت سويسرلاند حراسك لينغرقا ان نجاك سو ورنين تقبل لهم اسايلم يستوسي وانتسني الميري اريتريا كلاب النقوش اخني اكنت عقب دنولو وانه يمكن فشلنا دين لهم اخن بلان يسكنا فنول لما نحن ان يستقمالت جن بقى اني سالتنا بنادين لهم انا حروق السقط رحبا علي سنه كنكم مالت جن الميري اريتريا كون سنه لقدام نجاكسن اوروبا انت كلابر لانه ندينو كلابر سنه دمبن لا حقني كوسك حبير ورمتان حوالد قريدي سلادن شاخني اكنت نيرت منفعت قريب وانتي ندين لهم كلابر لهم جربن مالت جنما نوايا قلين خبر ان اريتريا قد فري دولت جن مالت جن ان اثيوبيا اسقال تاخذ قدم قريب جن ان اثيوبيا الفرو
نالت قريق قابسيسو حق أفهم طبعا نا جنرال سعد كان قبرتن ساعي استخو معنا نقر ان اثيوبيا جنرال ركاكو ملس زيناوي دو او وري بي ار دي اف ميريت الوانتون سكر استخو دمبنقر ان شخص الفوق اللي سيحدي سيحدي سالي تسران سقوت اللي سحراس ورقاكو وكتلي ان سراوي اثيوبيا دركنا بارن تخراسي تونس ناس مر اخراسي فرنا ميريت قلب نولو يا خري يرجع كله اخو ملس داني ولكن كلا يوغشات اللون يلدر كدمت لداغان صدر استاخو قدني دم قدم قريو انترفيو تات سيك عصبتي ونول رجلان ريتريا سناس ادرون سقلي دويك نانقر كودلا نقدقات تخطلي تقولي انترفيو سي اثيوبيا بربحارو ررقران جيخ أفريق يخلي سلامتك ساندي وانتي رجع سلايق معلدكن لكن أنا أبي يوسف طرح تلايق معلدكن بقنا نقول أنا جننتي جيخ أفريق يخلي سلامتك ساندي إثيوبيا بحر رجع يرار هذا دمبي ينيس أرنا جرسك نهار هذا دمبي إن أريو صغر جنجيس نولم أقني سلام ونولم أقني تهديد جن جابني معلدكن واسي صح معلدكن بقنين إن شاء الله ناسي يستندين كأجن نقول وانقرن سيقولون ناس دكتور بخ معلدكن ني دم بقول قدو ان برايم مينستر ابا احمد قدو نان قدم ناربا والتصل في فرير وانتينا ديلهم بري قدو جنرال الكشن سير احنا دين قالي بروباغندا كامبين سكون كون الكشن فرير هما نيلنا قول وانقرتر سامبك مالت جمهوريكا بارت قالي اطراقا سلفوق نا لبوت دكورغو مالت كنيكين ربتم بنا كنا نيسن ساخنون سيك نان انترفيو سلفوقني تلفزيون اثيوبيا دولة قالي في خندقلي قريو ناس ان اقتراح الضغط شيقاني نقنا قد تكيخبا نسنا معبل الناس نيقوم باقل مليا بيا قريب اقتراح يقع جوجويك معلدقن نارد ان لاخو نقابيا ولد لكن ان ورنقن ان اثيوبيا مع بلتا اكرن كذا سي من اسطواناتي نانا خراسي كنا اقتراح بنا نرقن طبعا ان عجقوم نانا بكلهم بودو سقط ابد نور متان اجندا اخرون لهم متان ين بربحرق أررقنا إنا شيقان مع أن اقتراح رقا رسالة قال ملي يوسن عطر دم كلهم نجابك كيرو قوس مالدقن نيدي ورق واتقنا الله إنا إثيوبيا نا إيران ستريت أوف هرمز يستخ أكام بحر إن بنزين نيد إيران أبدراقص سنة إثيوبيا بحر رقرنقر إنا كبابيرا ينقل نقر نيسانة أقام أرسل قراسة وقضا يخ مالدقن يعني باب المندب سي بربحرق أررقنا باب المندب سأبد نول لوغن يني سنة واسيتك مالتقن تحديدنا معنا ان اريتريا دو ورسومال دو قليل دو لكا يركو مالتقن نان لكن دارك علم سكهدد وقلنا على الستندين ايران حرم السي أبدر الندين اللو مراقب ندبين قلما لي ينقر بربحرق أررقنا ان باب المندب ورم بحر سراقد دكسي ساق دربس نشبوسي نيت قلا اسنه بديس نول جرسنا كل ما علم شيطان عراق فرو بنزين نيت فرو اريو عراق نيت دكو تزنا بلد جرسك ما علم سوق ترحبير ولا جسكنا يو نيسنا ترحبه مقارنة ورقدو ترقصي كل مالات جنما نين قريب دك أسدم ممتق مالات جن إذا سيرة أول كانت شيرة حق النبرة سيرة جن قدم غريب درونات إن شاء ما لاقلينا قل ما راقبت عمرو جرابيني ولا لكن عقل سبته attention seeker يعني كله مش attention seeker ان الدينايك ان بربحرق قررني يخدقلي ضرب سلام خدي شيء كان خدي international سمع بحرق خديسي commercial اقترا خد اخرشا غنغرا حيلت اخرشا خلا بربحرق قرتنو قرتنا لكن سلامتك اخرشا خينك ناو ignore سيني كل ما ان attention ان ايران بقواين حرمستي بدنا قريق ديك علامس قابسيسينا دين أجمدنا دين قر ينقرني سناسينا جلسنا كون يعنيش أدكتور أما قابستيرو لنقارسي بربحرق وارت إثيوبيا يأخذوسي نيسنا attention أكتر خبيرو يأخذين بلا يأخذون بخمالات جن لكن برو عليه ساقون استيل إن قصان أنت أكتر خبرني يأخذون عليه ساقون خبرق مالات جن طبعا ان الناس اقترحوا ولد كان دلارقه ان يقربت الامبراري ان دركري امارات دربت اسرائيل كم اكرثنين امور مالتكن
إسرائيل إن زونا ديخ أفريقيا كلها مبودة جيت دارجن جريو سو ترابلي لهم نا والقا سومالي لاند ليتي ني جابها إثيوبيا دي تكيا وطرحهم بكلها كينيا دي تكيا وطرحهم بكلها يوغندا خرنان ان بريسيدنت موسيفاني سن يقرا ان الجزيره سراويتو اسرائيل تكابين وباق لما لي بيك عجو جو يحق فوق تويتر دو غري دولنا ونارات دو كول مالت جن تركي تر جحوا فوق صومال تلين تكون الندين كون كنت نش الدنيا بقى لما لي با لي لا بليون كفلتنا شاخذ نخبه تنان ين سلام صومال تنقصنا فيكم شباب سين ترعبنيكم نيل فردنا نفستنا انتن لا بليون ينات كفلتنا شاخذنو يدر اخوينا تركيا وتنو ولا شاخذنو قال ما لي دو يك غري وقت رهابيو نا نار دو كول مالت جن نان قبدنا غرغات نا نك جني دوله قبدا قال ان تويترات ان ورن اكس لفدرجه وقدام سستو مالت جن لا ني مالت قريتا السنه اخر قد قال ني مالت اخلا شمال وانيت تنكر قدر عم بكون قال ما لي عجو جويك مالت جن لكن ورق علي سخنك ان الاسلام داك بقول تريدي ان اوروق نشرك معك تنين مورجن كاستحقاق الاستراجر سب مالت جن نيسان اقر ولا السودان هم بوضع مسريع سي امارات الدربت استقطر قابو اسرائيل دوم منك ولم برهان دوقر معنا ان ابراهام اكوردي استقسم وفاقلي يوغاندي الفرنوم ان جنرال برهاندي بنجامين نتنياهو اسرائيل قضي كامبال سنت كلا برولت نسجع انا ابراهاميك اكوردس يستخدم كلا برولت امارات دي بحرين دي سودان دي مروكو دي سجنين جن مالت جن بقى ناس فرماقوا برهان جن مالت جن بقى لينا قف دي سيك معبتي لهم انكت مالت جن قول السودان وخصوصا ندهبري معبتي لهم انكت مالت جن انا قرواني تتأود ترحبيرة دكواني شغل دكوا قابل قرا سقف مسكينات إيل سامبق سيلفا كير بريسيدنت تقول السودان ودخ سنان أخراسك نيسلطان لو أنت سنة كله إسرائيل جن بقى نيد ديسك نها أبي ننيس إن إسرائيل دكابندين إمارات ترو سلاديديت نات أقترح بيجن ننيسك جيت ميتيخ لكن إنهم بأوين ذي قدو نرشوتي إمارات الجريج أجمع لتوران روانتنت إن مانيس أنا أخرو قرأ سلام على جن أريخ أن جيبوتي فدرق حبرنان حديث قدو جيبوت أول أن وناردك وخلي فرير سينة جنرال إلكشن بريسيدنت جيبوتي روح إسماعيل قولة والسسرنغن دي لنغتا اللي يخلط ده هي وستول بريسيدنت انكو امران ترود فرير سوان تيت ارستحقو مالت جن ديمك امرت افريكا مسجا انكو امر شيبا فرير استق مالت جن نين والتر وقت جن تكا كله وريخ سنة كل لمدات ترجم شغلة تمينون على ود اقترابينه سنة انت سنة كل مالت جن ان اساسر سنة تمينا فرير انقد كافين عندك كيدر دلو مصر جرسوك ابقر ني سنة لاقتم يتياترو فرير سيروغن وطنهم مالت جن نان حديث عبره ورفد نكون جيبوتي إنها بربح رق جربنا كون قالي إننا نادي جينغس إثيوبيا درجة وقت لي تاجورا يستاق أكان لي ودب ورولهم رجتي إثيوبيا سمالات جن جيبوتي إثيوبيا نلاوت أما حضر تقول نعم جيبوتي إن ودبوا حلافيرا دايركتر ملو وريهم إن تاجورا والترنن برسنت إثيوبيا سونولا نا جيبوتها 4% تقترح بيدنو ونولا مرجنون ناوخا إن والترنن برسنت دي إن كوريدور إن جيبوتي تلت إن إثيوبيا أحراستي دقاقم درب صغر نيصغر الأولى ونتينت وتنولو وما أسكر قدني السراويت بيس إني تسنق قد أخرونا ينو نيس وقدنا نحجربنا لي ينو نتأجنا تلو جيبوتي دي انترفيوت انا ودباتق الجزيرة جيبوتي رو قول وان قليل فدهمبك ني ابو بكر عمر حادي استق مالتجن ما اويا بخدك صورة ما قدرنا ناس وسط ولا وان تنسق على صاحب مالتجن بس يمكن حسب دولي الناس الصراحبينه ورقدنا شو منتك ني سنه جربوا ما حدنا ذات بس ان سياسه لي ان هم بوجوي اقام ناود بوليتيكا اقترح من نفسنا كله جنجرا من منطق ودب جربينا الاولى ونتناف سنقني المعسكر نيفي روح سنق بي سنق جربينا اخر منطق ما جيني او رجال تنبق مالت لكن نقل سبت نسخف عنه نقفتخا
OLA ኦሮሞ ተሓረበንቲ ላገፈትካ በኒሻንጉል ትልምበው ላገፈትካ ትግራይ ተንበክሉ ጨገም እንድገ ገሪኽ ዲቅ ቁጥራ ኸን ቀልቀለም በኽኒ አክነት ነነሰ ቁጥራ ቢራው ለንገረሰ ለማ አቅል ጽበት ልትገ ይኸቡን ይስተረገረሰብ ማለት ግን ሪቕ እናው ናርኔል ገሪኽ ጋብሲ ሳንኳን ባኳ ትግራይ ወቅት ፕሬሲደንት ጀነራል ታደሰ ወረደ ወቅት ኒ እና ኡናር ደቋቅሊ ተመም ነዲን አዲስ አበባ ፈረርጎ አዲስ አቢልት ፕሬሲደንት ትግራይ ላ አመረት አኽሮ አብይ አሕመድ አብጥራ ቤት ሉ ሊንገር ወቅት ባቅጥ ወትሉ حبر ሰርጎ ማለት ግን ናን ወንተለ ሰናቀት ትግራይ ሊ ትግራይ ክብስኖ ናን ይቅራቅ ኢትዮጵያ ሲያቅ ሲሕ ጋዊራ ከማሕገት መንፈስ وفاق بريتوريا سلام خدقت لدر شيراق كما كت حبرنا رجنه مالت جن إذا بقى أقولوا هذا سينة سلفقة إن executive committee ورم فس أميش ما قل يستري TPLF 3 نجاقنا كلهم قارسي وأخرج رسالة يعني أكتر president يقصد جربنا يجنوك مالت جن إذا بقى إن سنترال كوميتي استقوري إن ما كلاي شماغل وري سوراوي بايتو يستق الناقة أربية دانقوا بالا شاقون كبسنا ليه قارادو على أخيبا أقسم تلسينك مقالة تلسين مالد جن وريهم أقسم تلسينك هم لوني نشوت تاريخ قافسي سنة أقوم بحقون مالد جن وريهم مقالة سجنين بيسقون لهم ورهم بحقون يوم مالد جن لكن أقسم تلأقو نقوله na arbiyada an kwatlit arbiyada seqwa kubsuna gano na arbiyada seqwa tlit saqwarang nda saakaw na chagno kullu jarab na akhra kumantigat president akhra umrat kumantigat lom dimsi sidhay unuk maladgan lenga na lenga ka dimsi dahay unuk kullu maladgan لا سجع قد هاي ونقول مالدغن اربيدي سيقوا دمس ونق مالدغن اربيد سيقوا تلت سخران عند ساسا ناجي نقول مالدغن بغنان ان يستقود ان تي دي اف ورن ازست سراويتو ميليتري كونسل يستقم بكل مالدغن ناو كبسنو نكي انجنيد نكيدي كبسنو انا رب ان امت ترسينه نكي رب تدونو يمكن اواج فدنو جبر سستقنكم مالدغن بغنا وسنا ننتي ناور ان الباوة نحر التجري أدرك سنة مرقد أدنى نيدم أنتي لله قفت بدي ستروغن مالت كنت هذا صور ده ولكن يمكن إن جنرالات مبولد نيدت أو إذا ما سراويت أزازيرني أكلني نيتلي وانيدنا ما قال يو رقاباتهم بكما ناقي إن قريق ديك أو تراهلهم بانك تجري مالت كن أرستقالي يمكن أنا لا ساعات نتراولي ورنا نترق مرين جرح راسك أرستقي بلا لا جنبلا يحون جنبتهم بح مالت جن ما إن إثيوبيا دار تريدي رخصي ندمنا الأخطريريد قربنا موسى جي خفري إخلت فجنوان تنو صوماليا دي نيتناقش صومالي لاندي نيل جوف سو أواين بو إسرائيل صومالي لاندي تل نرأي باسيرة فريردو وان تريد رقابة أنكو إن إسرائيل صوماليلاند دي البدرارين نرينا وريختوك أخرى ورسعبين هنا أسرق رسخ ميرا خموسي أقرم باتا يا إن إسرائيل إن نان ريسيدنت مالتني المندر تقاقنقا أمباسادر صوماليلاند دخي رابطرا خبيت مالتقن إنجاني إن نقسين لابوات الليس أوت مالتقن منان إن nanti rigi sana أو سلفقة أنا أوريك أربجاب Somaliland تليليتي لد الناس دقير سنة مالتجن لا الدينا لهم با UN دابانات سلف ركاية نرجن مالتجن كهراسيك أريو أليلي ولا لا ما لنا مالتجن أنا قدام بصادر فريرت مالتجن نان وريك ناس ساتين يقولي قريب قطرهم بق مالتجن نادد لاقون كان تقع أن زوني اقتراح خبيره نر كنترول سرا بيتو معسكرات سيتو قال مالي جربات مالدغن نالد اريقان كنت قدن شاقل ولد لهم ان حوتي يمن هم بوس كنترول سيدنا جرسنا نابنات يمكن معسكر سنه سداوا قد حوتي تقتراح بيت نور لهم جرسنا مالدغن نيداك طبعا تركير انفلونس وريت تركير اقتراح جلوانا ان كبابيره أن في أفريقيا يخدق الجري وفرقونكم على دجن بالذات نان
لينا بارجاب معنا مصنعتي تسرر مركبي بحرلي مبو بنزين نقص مصنعتي تسري دمرة فرتي نانقا جحدنا بنزين كله بحر جوا بحر صومال كله ترسيتو مركبي بحري يمنجا كون تشعرن الدينا لهم بو بهلين بحلي جح دولة أرستراري تركي ترقى انترو مقاديشو وريك لا لا دق ليدي سكالبر ستمالت جن منان انجهدنس سيخوا أكان أوستول لهم بق مالت جن بحر صومال وكل مالت جن سيخوا أكانات أكانين لاقوك أنكوسح سكوير كيلومتر قلنا كون انت مالت قلنا لاقوك يعني إن سيخوا أكانات نيل بنزين قاعدين توقن مالت قلنا تركي إن جحسوا يمكن بحر لي جحسوا برلين بنزين قطرة أقواقلت أفلد دارج الشيرة ويستخلعون لنتا كيلومتر تقفدي بحر قطرة أقلت سقط قحدي توقن مالت قن ما يمكن إن جبر تستخد قريو بليونات براميل بنزينو وانتيت قن نحبر سقمتنا عتنا نخلاص كن قاليسو لكن من منطق باللي أنا أريد نقول لهم قرصنا نجحدنا تري سنجن وأنا نجحدنا تري روجن مالتجن أني نداقل نكي حسن شيخ محمود بريسيدنت سومالو فدرال من سومالو قدو تركي انتو أنقرة بريسيدنت تركيرو إردوغان كالابرو لو نيدي أقلو تاتو ساقن قوق مالتجن وفررم سنيانا مبانق مالتجن بنزين قد فعلا قد أقن ريو إيكونومي دي ديفينس دو قلي دو قالا ودر قريو اقتراق وفاقات سنوك نكونق مالتجن ما نيجاب قدو سومالي ديفينس أنا مكلخال سومالو قرقا اقتراق سيني حفلة قوريكا ونارجاب منيل سوما أن تركي حيل نروس ناتقني قواليس رقتي اف شكاولتا وري اف 16 يستو تاع طيارات حرابتو أمريكي وتركيرو قرني سما سومالو قلي اقتراق أكونسك قالستو وحيل بحرو قرقريو قرنتان بك مالات قنما دارجن الحيل ديك توران بطلع انه نيستا كوتولو نين اقتراقون لان تركي انج اقام نقند بهرنا ايكونومي نروح اول تكشيلا نقا نقند من اسباب ناولد ورين اجقوم نانيل نحصول لهم بوقع ان الشخص راشد يوكرين دي نبك لهم بق سببت بنزين انترول لهم رقو نقصنا ديق علي ندقريد بقول لهم مالت قن اريو قدنا ان شخنان ارساق قدو ان ايران دي امريكا دي اسرائيل دي نبك لهم بق نين قدو قريق قطراق جلوه لهم بقى نان ناو ان دارج سسران اللي يخلط بنزين ناوسي ريرت ناسي نيجنا ونفستنا بقانات اكونا من اعطوكي فردول لهم قرساقوني اكنت بنزين ناو نالاود ادنو نا سيلف سافيشنت ناشو قرسو ادنو قن كندي نا لا مهمبق مالات قن التركي بقانين بقد بهر وكلهم انكونا يم انك بنزين بحر صومال وكلي انبقو يستو مالات قن ما نانيس سوما ان تركيا غريق جربتي له سومال قدو بنزين كدو دشر استرا قدو بليونات وتريليونات دولارات حاسك ارتقم جلسرت جن حبر صح مالتك ملاكين ان شاء الله يمكن مرقا بنادو كورابشن سومال لهم بودو قلي دودخا نانيم فانقر من دك طرحتك يا روما اخرى قال يستوغر قد همبك مالتجن نانيس اقتراح بيد نوع اكن قد مرقا يستحمبك مالتجن نان ان كان ان سومالي ان محدرة سنترال جافرمنت حيل انقحني اكنت نان تركي نت كابري لسومالتي نا شوغراسيك ين انتدي فدرال منقستي مقادش ام بعض تسامعنا لي يوسي نارس قمتي ادنو لهم كانت قبل لق على استقمكم على دقن نار الداري ان ساوث ويست ستيت استراري سومالي لاند ريلاريد ين شوغراس نهرقن ين ان عبد العزيز حسن لفت جرين يستقمال دقن ان بريزيدنت انه ساوث ويست ستيت روق مالدقن ني انكو امرت يشو تبرين سونجا اوجو مالدقن انا اوريك ونارجاب نيدن بقى فدرال سراويت سومالو تركي كابريلوم درونات دي روبنان ليزيس فراخنو عمبنو حيلت انترنت عمبنو كله نقانسي نيلت جرافيق ونيدن بقر ان بريسيدنت اكنس دينا سلامدا كنيوكا اقتراحه مالدقن بايدو ايستررن كتمتر كنترول سينيوك لفدرال سراويت مالدقن ما نخا عبد العزيز حسن لفتجرينخا
an خلاص قم كن يو تاخلو يو أوجه مالت جن ندم قال لا أخليها كبتي ومريشات سينة سلام قبضنا ولا موت عندنا ما خلاص نان أنو كني أقترح على سلام نان نيت أقترح بينا دم بخان كبتي لهم بو أريو إن جوبلاند دي بونتلاند دي مالت جن نان إن بونتلاند تر دارجا سراويت فدرالو نيل قريو سكورنا تخت بناك أن بصوص يسترالو كتما بحري ان بونتلاند يترد مالتكن يمكن اي وقت لك تودنا غرسنا بن يستح مالتكن بقى نرت بونتلاند شاكنن يمكن نردم بكذا كبتري لهم كدو ان جوبلاند دغن مالتكن نان بونتلاند دي جوبلاند دي شاكنن ناس ناتك اقترح بينا دم ان لا كبتري اخر الصومالي لاند اختوغن مالتكن ولا انسينقر يمكن ان تركيا وقالت اقترح بينا نيتك بحر ساخن برس ياخن تكود نولا كنن ننوي اقتراح نيو اقتراح دوستو لا سومال فدرال سنترال منغستي ان مقاديشو تلت ما درا كنت اقتراح خدنو غرسدنا بقول مالت جنين وانت جن دي مكجا مخرول ممكن تركي سمالت جن امراسنا اقتراح بيدنا ما نسنا اقتراح فرق مالت جن اسرائيل تهنيل وانت نقدو نند ان شوسهم بحقول مالت جن اورنا ما على نكونوا ان سومالي لاند انه حبر سجرين وانتردو ان سومال دي نرتوناس ان ترحبيتو يننا وليلينا كل اخر ان ناس انقفنا ناس قالوا نرجنا ندين تركي دو غريدا وانتروتسي قالوا نرجنا سعوديه دو غريدا غريما انت قالوا نرجنا دين مالتكن امارات دربت سينا نيسكن او سونرجنا اسرائيل يسترغرسك مالتكن ما ناخ بكون اواين تركني دقديسي ان بعد قومسي الرقاق يدرو بنزين ترو يمكن وسيتناو ان شكا اربع ادرا اخراسك فرو وردنا غرسنا غنيستا كنا قحدنا ترس ريسنا انا مركب بحرين ترامبرر مالتكن ما قدم ندم بيسي وعلى استعبون يسترغرسك بعدا قربنا مسي نيسان آخر كتم أين دول ولد فقنا السودان وخصي السودان انشخ قدم تاريان تلت قرقش كون كوار بسجا ليسح دلان دولتا إن اللي كوار جاب سيخو مرا تمام هم بق إما قرأ نيدويني سادة ورم بهون نيسان آخر برلين تل دونر كونفرنس يستاخ رجوهما قالني الخاء إن السودان شخص قالت جينس تناو وريا ممنوع قارات ورم بخون يرحم مسيح يقرم باتا كو ممكن قدم لنا وقرنا سنة قرقش كان كو أربا سجل ينغس عدل نغران دي سيقوت لنا انشقنين تاريخ مالتقن سراوي برهان سمر استغدي ان اريسي فوريس دعم السريع يستو حمايتي سمر استو دي نبقلي ان سراوي لينغرك واقينا لا حبر سيدنا اما سلطانسي لا سراوي اخسنا من سلطانسي سيفيليان واحدين ودنا اللوم ياخذ خد جن رغم مالت جن نسراوي اواقت احنا مطروق يقولي سمعنا بنتقى ان انشق طريقه لاقوك حيل ابر هاند ورحيل وانتيرو اللي ياخذ طريقه انك راسك نحن يسيخور امر حكمه درجه سجل سح اخراسك يوكرهم بنوك يستخوا كتلم بك مال يمكن اويس خل اخر جراسك يستخمالت جن شكل ينga مليون اخراسك نعلن انتلتنا كانات لتمزابرن بوغن سجل مليون دقف دي نا دقاقيت لدفنو اري دقاقيتل قبصير سنة كادر سنة اثيوبيا غولا سودانو كينيا يوغندا اريتريا خراسيك فرو بنوك مالدغن ما ناخينه فاحنا بنوك نكي شكاسة مليون اكو كار جاغم بكلم نبرجا بنوك مالدغن شكاسة جس مليون اكو قولي اخوكو نيسانا اقتراح هومبروغ مالتغن كارد اقتراح هومبروغ مالتغن يسترغر سوكما سودان مرة اقتراح بدان لي مبت مالتغن ونان خراسك سادة تقدر توصل يقضي سلام قضي إلا مالتغن ولا انتريو رجو أتقوم كر إن أمريكا دي نسجع هنا قبسيدي سعودية دي عمارات ده هنا سونرغنا وقر ننشق إيران دي تريق سبب مخير سامبك مالتغن يسترغر سوك مالتغن ما نوايا اقتراح اللي بينهم بنق نيدا الخنا اللي ينت حاربنتي اي بايت اي طريقه ديك يعني
ان شخصت او سني مرات شغن لا هو بس ان او تي تي كاي يحقنا انا بقلم بق مالت جن ما ناقي ان شخصت او يناقش عم بقنا بقت قدرت و اسلاميين دولة دورهم بنوك ميليشيات ان برهان دهم بو ميليشيات انديد بو اريور بنوك قدو ميليشيات اريتريا علم سيك شرق سودان توهم بنوك ميليشيات ورقدو اثيوبيا علم سيك معسكرات قدو السودان توهم بنوك تشاد تروهم بنوك بقى ناقي امبرا نيوك ترقوق مالت درجة اي نا اقوار سودان هم بو ناوك اريتريا اثيوبيا يقول السودان سنترال افريكان ريبابليك تشاد ليبيا قبسي نين ناوك السودان اقاملي نان انقف الا يسترقر سق مالت ما ان ناشور كايرقا وكان يمكن انكستر دي يسترقر سق لكن قريب نان تدوانتين دين له اننا ينقجو اقوار له كده برا ريجنال يستور كده زوني وانتين ندين امارات رو سعوديه دو امريكا دو روسيا دو يوكرين دو وانتين ندين كده ناقي ان تركي باكستان ناو كم كل السودان قال لما ناقي مرة ترى قام بق مالت جن بقى نان نا ونارنيل قاعد ساعة قفولد لاو ان برلين كونفرنس لي انتقنير جاب يمكن ان انشق ايران دي امريكا دي اسرائيل دي نبكلم بعض دخلي ان السعوديه رو غريق ديك تقد سينين لو برهانتي ان اسرائيل دي امريكا دي ايران تي لا رم مخنيات انقطع عم بنا وترسي نقصي كنا نقوسي ان ايران دمبرن المعسكرات امريكا وشاوست عم برندين نات كونني نو لحيلد نات كوننو مالت جن برهان وري منغستي سودان ويستراغر سب مالت جن ما ان حيل علم برسنا طبعا انت جربا جروسي كن انت اسرع يستراغر سب مالت جن مناقه دارجا ان ايران غريق دك نيت تطوينو درونات اخن غلك ابي ولوغن ولكن وقت نيل السعوديه دو قبسي دو غريق دك شقت سنين ندين له ان ايران تكا كنا نخسترا غرسف مالت من سنه بكون نواين نيداغلي ان اريو جهاديين ورن اسلاميين رجو لدلاو كدولا الناجي عبد الله يستق ان انشقتريا سنه اسرائيل دي امريكا دي ايران تلسراويت نشانا يوم كدنا مجاهدين ينوسي سودان لك ايران دي تطوين تبع حرب نورمتان ان شاء الله لهم جاغابي صغر ان شاء الله لهم بقول يستق مالت جنب برهانان ما ان ناقي ان السودان طرق مره بدا لهم بق يسترجر سق مالت جن اريق ان انا ونانيل مره قاف سي سولد لا الزازيره بهر دعم السريع رو النور احمد ادم يستعون الى كوماندر الزازيره جنرال جن نان اوخ سراوي السودان ولي جن يستعمالت جن نان ننا الفاشر دقفت جن نهمبخ مالت جن من نان ونسك قريو سراويتني درقودي ليقدي سقران دول تاكو انا مكاين ناو انا فستنو انا سلاح دهم بودي ادوغن نان سن واحد يستوغن كوك مالت جن نان وريق نان اوخن يستخدخ لنا النور احمد ادم الفاشر ان شغلي ناس افدني ورا شاكني غريقنا نرجع لوغن نان ان ان اشفاشر دي ان دارفور سوري دارفور لقنا الفاشر خان كتماني ناس فدني دخلي غريو تحارب حقنا الفاشر تي شاكني مالت ما نان ان عندي ولا سيني وان قال نقبايل نانا بكلي يا الأخراسك فلا ليس نينك بقولهم كرابش ناشور ناو كرزيجات يستو أن حميتير قبيلة تجن رزيجات تلتجن نخرنا لكن يخر قدو نا أتروت أن أفرعات فلا ليس وانكما يمكن أن حميتيرو اخترح بي جرابيك نرفع اختاري ان رزيجات تلتما نيت دقنو نا كان نيت تقبو ارقاقسي ان السلطان الملو الفاشر دخسي جنرال اقتراح بيرولو اريقسو اوخ مالتقن قدو ابن شوك يستخص مالتقن من مرة قريق دك اقتراح خارقوه يستوك مالتقن نيداقلي نا وريك ونارجاب لاخ موسى هلال يستاق
إن قبيلة ريزيقات لولد لا محاميد يستو فرع لاو مرة حيلتو تروغن ني نادي وخاسه ميتي رودي نيتو تطو يرجوه مالتجن نان نيتو تطو يانتون سكا إن دارفور تل مستريحة يسترري دقة جنايتل جن رجع مالتجن يا الخرني اللي رجنو إن حميتيرو انتنو خني التعامبنو نخد أنو لكن فاميلي تلت كراود قريتكم رجنات نجاب كل حبر نرجنو خل مالتجن موسى هلالخا سيكن يلد أنو نان كرتوم بقول يستح مالتجن نان إن النور أحمد آدم يستحقنا سلمهم بق اللي يقدس خبرنا عنده والتما كاين ديك سلمهم بق يستحقها إن محاميد يستو إن فرع رزقات رولد موسى هلال جنيت عقب دهم بق سراويت برهانس من استو لنا سوق روج نيستح مالت جنما نين لا سيد باك ورقة أطرق أقول لهم بقدع مسريت لمالت جن أن أريق نيدك سن إن يرجع جلسنا أن ونارنيل قاب سيسا قفا كونفرنس برلين كونفرنس لبوا ركوخ مالت جن لبوا نقصين مالت جن جرمان تلقن طرقها أنا كونفرنس نيس طرق أورجنايز ورقة مقترح بيه ولد اللام دولو جرمان دي فرنسا دي إنجليز دي أمريكا دي إيو دي أفريكان يونيون دي جنت طرق دلام دو مالت جن نان نيسان أقر والتران دقة ريو كده delegation ورنش نا تعربوا والتران دقة نا جوبات نا خيبانيل حبر سيو والتران دقة جيتل رجنو ريو كده أنكران نان governmental organizations نا تكالات علمو دينا إلهم بو من قستي راح قول در كده رجنو مالات جنما بحر جن رجعون نا conference يا مالات جن نان كونفرنس لي غريو جينا دي ترو درغو مالت جن لا كو كدا كابنا ان السودان ناجم تيكم بوت شكم مليون اكو كارتم بوت قلمريدو كابنا يستو جن قراها يمكن ان سلادنا نخراسك ان بلاد يمكن اونا ينقطع بيني ولد وعدتونا ولدها لاقنت بانقا مليون بليون يورو ورقد لاقنت بسقوت بليون دولار أخوان بك بليج أخوان بك مالتجن نيداقل إنقاب استرقولت كودو إن كان إنقاب سي سنة أخوانات إن لينا نتحاربن إنسراوي برهانس مرستودي دعم السريع حميتيس مرستودي نيل عدم سن مالتجن لكن إن أريو نسيبك سوسايتيز إن بارت تا سودان وإن سيبليان رقو نين ناو عدم سنو رقو مالتجن إن لينا تحاربن تسخى بارنو خلو مالتجن بقى نسخة قريو إن سيفيليان صر فارحان رجل إن لينا تحاربنت إن أنترنا بنت عدم سننا بنت ننت حرق روقة من قصة السودان وبرحانس ما رستخدو أنا جوبا أنا كونفرنس نيس كنا نقول لا واجاتني أنصار فدنو نين حال نعصق شغلة لقد مسئنة ميري سودان سي أخن دقيت أخن هسبيت وكلنا قرسي دعم سريع ومليشات دكتور خبينا عدمنا ينبنة الأولى والنتي نفسي اقتراح أبنا جن أما نيم كنا نسحبون وإثنين لارين نعصر جرساق أخلا ينو كنا نقول مالت جن ياخد جريو تيجي ينو مالت جن ملاكين جريو إن سيبل اقتراح دوغا قدنا لينانين عدم سننا بنت قد بارحان رجور بنوك مالت جن نان إن جرمانو منستر كابنتا كدانو ورنا جنياو الناس سيفيليان السودان ناو كنت كبسر جو نو كونفرنس لي لا اخنو كدمدنا جرسنت دبلوك على استغما ان حال انترا كان السودان اقولي ننين كاغ لا كبسنو من قست السودان اقصد تكني سلاماوي سراوي تتبرع اخ حيل تتبرع اخ تقل دغاسو قبلوك على السندين نانا كنكر ان موديل نسنا كاغن سودان لي سلام رجعنا سر جرسا يوغر غابيق مالت جن ما أنا كونفرنس إنجاني أمتي تمامهم بق مالت جن لكن لينا أن كان دين أجام لمبو نا أرجنا بنات ورنا عدم سنة بنات من دك نوان يجنا كل كونفرنس إسرائيل أنا إن شخص تتوصي طول وسلام نعستو إن تقدر تطوير متان كابنا جرب سنة تورور متان أكو استير جرستو قبرهم بقون يخلقها نتحاتم بقتكلا ندم حقوق على السلام على دقن بعدها قرمنا موسى إن أواين إنشخ إيران دي إسرائيل دي نيسان آخر إسرائيل دي لبنان دي تل نبك الفرق إنشخها أو آغم بخون قال داويني يخور السلام خصادة خورم بخون الموسى
قرن باتا يعني قدم ان وناردا كوخلي ينرجنا سنة طبعا ان امريكا ايران دي جينا سيتو ان تقدس تتوسني التسامام انه باكستان الاسلام اباد ارسنيدنو سنبر شقاقسي ينحبر نرجنا خنو ناردا كوخلي لك اخا ان سنبر شقاقسي ان امريكا ديليجيشن ورنشكان جينا استقدق باكستان ان تنق مالتجن ان ايران دقر قدو باكستان فرنق مالتجن ما ان جي دي فانس مقتل بريسيدنت ترامب يروق مرحير الورقوق نيدي روبيو دو قليدو يستور ري ورقنو ان كان دي ان في ساقنان ان ديليجيشن ان امريكا خد جي دي فانس فايس بريسيدنت امريكا خدي ديليجيشن درجا ياريت كوشنر يستخدي ريو كده نا يوكرين دو قليدو ولا اقتراق ويت كوفي استقر ارقنوق مالتجن نان ان ياريت كوزنر شير استقطع وريو خبر شيخون ولا من قستي أمريكا يقولوا ما تشغله منستر أخلاق لا شغله ولكن ني ترامب سن يقرر رانجن سان إن لو قل مالت جن بريسيدنت ترامب سي بقى نتقى يهودا أخو مرة كلوز ماذا نتنياهو روحون نان إن ورانا قلنا هنا إن نيقر أمريكا المانا نيقر دوانتون سيك قلنا والعوانتون سيك مرة كلوز فاميلي رقنا خما ني فاميلي نيودني عيال دي نتنياهو رودي نتنياهو انتريك شبانا لغن لي ni aratni khuli wala akun sik aratni khuli Netanyahu aratni khuli ganjok naka basement squat ergu khulu amma ni farek ganjor ko wala awantun sik ina yarit kushner istahmalat gan man adad Netanyahu di qtra wand nar ergu khulu amma alat gan ma وريح حباس يكون أنا أقترح نيقلي من دست أمريكا هون فيتين سكيورتي فيتين يستخدم بقلا منستر أخطأ أكرم وري أكان أقترح أخطأ أكرم أمريكا هون كلاسيفايد دو قليدو يستوهم بقنيل أجاريدنا هو التاريخ قخلي تدو قليدو كومنيست أحقرين دو قليدو يوغريهم بق ما لدغن ما ننس أجاريقا قدام كليرانس نيت فرقا دوقا وأكان من دست مانا إن دوقا دخلي قلي سبيشال إمبوي سنة قلي سيل رقوق إن ترامب معنا لينا سحدي شكا سقطة دوغلي دورقاق وقت لمالتكن نان دخل لكن لا أكان من قستيت الرجل لمالتكن لكن أنا أقترح ده حبار سيخ مالتكن مجانا عند ورانا قلنا هنا إن إسرائيل تقميت ور منفعة إسرائيل دخسي إن قبل رجس روج إن حبار سياق إن أو تدقن إن جينا أمريكا دي إيران دي أو تدقن نتنياهو أجند أخنا دين ندفع سيروج إن حبار سرقة بنيس عمارة anyway إن جينا أخوكما إن جينا أخوكا لنغران عند لاخ ساعات جينا ستيني خويا مالتكن لنغران لاخ ساعات لي إن جينا سلف ده حنا فرقو دمن لكن إيران قلب رتقر سقر ونات بتاعت نعسنو إن enrichment uranium enrichment يستقصي توتال توصيت نول شعبنا ينقل لهم مالتكن نيداقل من هرمز اقتراحسي توتال بسترا شعب ينقل لهم مالتكن نا النيوكليار يستق بروجرام نيو كابتيرا كمان تيتلو ولا ان سلاح ميسايلات ناقر إسرائيل أخراس يا إن أقوم وانتيرو لهم شغلة ليميت أخراشك إن فرق كيلومتر وريكو أخراسك فرد جرسك يو دولي أخراسك نحسن كل ما عند بتد مالت جنما ناس إيران كلا برتول جرس رجلا لأنه إيران أخلنا سلام سجربري اللي ترقى من أمريكا دونالد ترامب ورتد به التوندين واقف فينا أجمع نيل ياخد بنجرا إيران سرباي بسيتن إن شكلت وقريخ وتجا سيتي لهم إسرائيل تلاقن أمريكا الأقن إن معسكرات أمريكا وشاو دقق عرب ولا أقن قريخ وتجا يقول لهم مالت جن بقى نيل الناس أجمع ينيل تونا بنخلط واقنا فنينو اقترح بينه نعلود زيادة اقترح جربيه ولو أمريكا جن يسترجع سب إقونومي نخلو قدام مرة يجيب كلهم على بنزين أمريكي دولة مرة على يوم مالت جن بقى نين إن وده فرير نترولهم احنا دي ميتر ميستق اربشكال اخدق لي وانتينا دين ان انترا امرانيل ان امر شاقنا بناخدق لي نيم بقى ريق ديك شاقل ندين اللهم جن كان دي ناو
jengas jarabin lakin akhli en tra aka sanaka Iran kala burdno lam garashna naw trabineusi walan Iran urawsi shikanat bit kala burna lom na jings tina jingdisan akhran na yuna ergna khsi nal dukwa trabit no lam jarabin malad gen na khineka en traq bashalo en delegation America intergo qna dukwa itel wanterno en Iran ukhur naadgeetel darab makayin daw galay dawdu akhna wanternet gen habar sah malad gen baga nan en uranagen en yista en na JD Vance daw أنا JD Vance daw njingil fashala sanaklom ni en Benjamin Netanyahu si girgisi bada waldinek jab unu lurgno bagana wala America congressman mbo mangisti yin America khod congress jab wastga unata waqe Israel taqra akbar gonin mangisti ينتوان قريسا حتى إسرائيل دخد من أو ريبريزنت سينر جنا ولا أمريكا خد يوان قراتات أخراس يكسكر معلد جن بجن السبب تقى أنه أنه طرحنا ما أن يارد كوشنر بريسيدنت ترامب سي نيغرا رانقا ني تقمي لا انفستمنت نا سعودية لينا بليون أوتيلو نجاب كابانا جن نستحمالات جن نسان أقر أنكو بليون دولار أمريكي أكو انفستمنتنا خليج استو دقاقي عربو دو إمارات دو سعودية دو دي نسان باكل ما أنا كريبتو كارنسي استو دي نا لنت طرح دولي ناسنا ديلر جن طبعا رستق بقى بيزنس نحون إسح مالات جن بقى نين إن سياسة ذات لا طرح شعب قدام أخلا يسترجع رسق ملاكين إن تقمي إن إسرائيل دي ورقة بنجامين نتنياهو وده من بعض قلت إن جن عندني طرح بخ يسترجع رسق كنا ويانا مالات جن ناقي إن طرح فحيو نيت وان ترنق مالات جن إذا بقى إيران تي إن وراس إنهن أنتي نقطع صب دقرح رول آخر دم بي ين أي مركب إن هرمزد إيران دو ودبلت أقن بنزين أقن جعنا فاو أقن نيل أخرات سكفروسي توسنا ليلهم بلوكيت أبد نوغن ينا أو وجنق مالدن ترامب أو وجه مالدن داخيقا أنا لبو دولد ترسينيق مالدن أنا قارنيس نان نتحد رستقاقلا من قبل لك الدماغ ما كدمالا بلنسخا بدن كلهم تتوسيني كلهم دبقني وروان تصنو كلهم جوا ودب ترولة رقوسي إيران دولة تروسي يو قرأ مبكو لكن ليخلت كدم رقرا سؤال لكن الدم بيسي على ستروغ يحقون رقاق مالدقن إيران نانيس اقتراق بدنان اللو ينقر أري سقمتات أدنهم بكنا ينا اقتراق بينا رقنق مالدقن نان آخرلي قدو أنا نين أنا لبوا دولي نيس أنا بلوكيت سناب بدنا كون لي نوان تنسب قدو لينغر قدو ترامب إنجاني أمتي لينغر سلام وأطاق لينغر وقت جينا سيدناكم أكانت وأنا إن شقدت أوسنا إن تقتدت أوسنا يخدق ونار إن طرف سلين أخراس كوانتينا دين إن لينغر ونار ندمس سلين إن طرف بالمالد جن ما يمكن خر شيء شدنا لجرسنا أنا جينا نام قد لينغر وقت باكستان تل قد لينغر سيدنا وبنستقم كم مالد جن ما إن جينا باكستان تل أخرى فرق نانكر يمكن غريق ديك سادام بكلهم يحبون مالد جن نندوايق مالد جن نان تميو إنك أرب إحنا دين إن ستوك ماركت دو غريدو همبو ترجع إيرور متان سنود بستونس غريو ترى عراق ترى حقين اللهم نات الرجاء إدراك تميو يا أخرى جرسك ممكن أخرى جرسك مالدجن ولكن أنا ويك إند إحنا دين إن أربتي إن نت إن تسمع إنه جرسنا كن ولا إن enrichment إن uranium enriched أخصي نجاب سينام بنقصي سجل يقدر 4 كيلوغرام عكوسي ودنونا ينات وثنو اللوم ينو وانقرنا رجنق إيران كتوتالي ونالي نرجنق مالدجن نان ناتر ودنونا تسمع مينام بنوك دو غليدو يق مالدجن نان نقان كاندي ان اداغس ام الرغاغي دنا حقوق على مالدجن نيت ندوي غابي سنه وسلينغر قد باكستان رسنيد نوغن غليس تسنقا ان اداغرغا قدم بنزين اداغا خرغمو
ريو هركو دان داخل تراجع مالتكن بجانا ويك إند داخل دين سنا خاصك بستون سكر يمكن بيزنس مان جن طبعا نيسنا أخروخر جرسك يستو جريهم بق مالتكن ملاكن إن كان دنان إن أرستم بق لينغر وقت أخرو كم أكد باكستان لكن إنجلجس دمست الله أو سيدنا لك ما كانت جنيس تق مالتكن نيداغلي ان غريو ندق اوروب يدو نيتورود وسو ان بلوكيد يستخدموا لك كابيدنو لون ايران مراقب ايران ودبات ايران دولت ترودي فاودي ابدنو وان قال سنك ناو غشنو كل على دغن نيل ين السلام اخو يمكن ان مرغا متان ان نيوك ان جاغم ان شقطاويو akagan na in shokwanton sakyen marak faznali no ne tokro gushno faransa daw انجليز برادور ين نتحبر سنالين وش نق مالتجن بقى نيدك ديشك دارجة فشل أو كل يسترجع سب ترام بيس مالتجن ننا مراقبة نهبريك أبدريك وقتراقبناها ناو طبعا نان جي ديفان سورة نجن يق حرمست أبدنا إيران دكتا economic terrorism جن يقول economic terrorism زوج أو روناو ينان قبل لي أمريكا نخ economic terrorism سعدو كان الدين عيلهم بقى يسترجع رسالة economic terrorism سي نجابك نقول على استسنة فنزويلا ده بين أمريكا ونارات ولا أرفف أبد نقول بنزين دو قريدا ونتجين فجين فنزويلا يرد مالت جن أي راك ونتجين أبد نولا بحالد كيوبا ده بينه نان خراسك أبد نولا بنزين توجه سنة سنين لكيبا وريكا أجمع لجن التورام برا ما يسترجع رسالة نيجا قرب ولا قدادو قريدا ويستيك زيمباب ويرو إيرانتي لأن ترى عند سسحدي سسلي لأن ترى عند سساتي تلت إن لا ديكتاتور نجوس إيران وشاه يستاق أمريكا دو إنجليز دو نعسنا إن اللبسنا إجدا استيخذ اللهم لأن ترى عند سساتي تل نك أحاسك أريو قرنا هذا كوستو قر أطرح أكون سكر إجدا الجن من در ترح مالات جن إيران لأن ترى عند سساتي تلت السبيل دارجة أمكران أمر سكران بق مالات جن أربية دوريك أمر سرام بق مالات جن إجدا إيران تناوسين لهم بناخد مالات جن بجانين جن إن economic terrorism سو أمريكا جن جرا أريق قدام أريق دقهم بق يستاد بق جرست لا economic terrorism سو لكن جي ديبانس حرمستي أبدنولو اقتراح بينه نين economic terrorism سنة كلهم كنا علامتي كساسك مالات جن لكن ناو حيلنا في التمام إنه الدينية تجن بينا ناو انقلقنا في سيستم شخصك ده بينك عمتنا دي نين ناكد مدجن يسترجع راسك مالات جن ما ناخذ قدم على استرا ان الدم بيسي ان سلام جينا كود باكستان تلون اخرى كتر جبر سيستم كوخ مالات جن بعد أقرم نمشي إننا أمغوبيرينا وانقلت الدخنو إن أناردو كأخذ دكتور جنا سنة أمريكي خمير بريزيدنت دونالد ترامب دي كاثوليك كوخ باكستانير خر بوبليو دير نبكل كريخ ديك مرد دابنا قرقارات فرقون كوخما إننا خرق دلايتنا سنة خرقودو دونالد ترامب فريش سنغوسيك قريو كاثوليك خر أريو خر فريش سنيل كامبين سيولد فريرة ولد رجنات خر مخير ساواخلا إما دونالد ترامب تي بيني مال رجنوق نيراخن وريخنا فري ناو سنيد وناخ نيسان آخر كودو أواين قورة تاكاهم موسيه إننا بكل فراخ باباس دي دونالد ترامب دي نبكل قرم بعد أنا جينانين ورنا أرستنين قريق ديك بهرجن وقريق ديك قابسي سكون كونا وناراتني المالات مغرب بذاتنا ونارني الاستراق رسق مالات جن نينقا نان تاريخ حقي نجابرت دوكسنا سنة ان اربا لاخلو تاريخ بنا اجا استراق رسق عندي مك ان اربا سلف ريتل جانوري تل باباس امرا حديثو قاب بقول سبيتش سوق أمالات جن أمباسادرات نجابر دكتور جنا سنة أمباسادرات فاتيكان لهم بود جيرنا وكبسنا نيل اقتراع نسيك نيلت بريف يرجو خنج أجمع مالات جن نان ندم بقى نا دقق سمبر اقتراع دخلي باسورة يكون أول قا السودان دي لبنان دي يوكرين دي نا تصرف إسنادي سلام انترنا على اقتراح مدي أخذ على بدخلهم مالات جن
ومرة ني حزن دي اقتراح دي اكسبرس دو انجري سقاينا لينا سيقوا كانت نيلهم بو انشقد ياخد اقتراح نشقد اكسر قوك معلا دقن ريقوا ان دك سولد ان الدينا سي انا دقق قرينات ومرحو سي مرحوت سورة نقنياو انشقدت او سنة تقدت او سنة دي سلام نعسنا دي ان اي اقام سقدو سلام دربت ان كنا دي اخنش قد اكسر قوك معلا دقن انان نيدرس اروت اقتراح بيغ نبيجل اقتراح سارقوك مالدقن او سعنا ان يعتو دخول مالدقن دقصا خنش كارقوك مالدقن ني دنبقى ناش انشق تطوي رشاك حيلتو كو ناو ايه ان كو حيلتو تا ورم مرحوتا ديزنور متان ريوسي حيلد ناو سنقصي انصلوت ناقص جار واصل اللوم يو وريق نانا تدبرد انك عارهم بونا اكنت يوك مالتك اننين قريق ديك اقتراح بيقول كلهم مالتك انين ان ترامب دي اني اقتراح لهم بو ديفينس مينستر ورم مكل خالق نيو دو في نيك قدم ين وانقارسنا لبا يني نمراستك اقتراح سين هوغم با ينحي لهم كنا با قلما لي يرقو تقصي في نناس ني اقتراح ابنت ونسألوت ناين ان كستان سند ورك سنة اقنو وري ين او تيتنور متان صلوت اسنقون يودو سجار نسألوت نيدو سج واسلا يراري قريش قشرنا دين اللو بس الليو شكا ما برشكا سجرسي قدم تويترت اقن وري انتروس ميديا يقني قلي سوشال يقدو قلي قريو قن فدح مالد قن وكشيبا نان ان يولد اللوران قن ان بو بلايو تا مر حيام قن يلسح قن من دكو دا كرايم سوريج اقام تراح مباقسي انكرو تراح قراساق قدام اخلا كرايم انصار قابق اخلا بوليسين يقودو كدانو فورين بوليسين يقودو مرة بدان قن an duka ni kalale ni dan duka kido kinadi maga tara duka ya duka lakar yinadigen yak maladgen na an papas Iran nuclear salah shahrari bomb shahrari jaraba kun yaksan kalali yak maladgen papas ni sana يجاوبني يعني لو ما هدوغن يعني I don't want a pope who thinks it is okay for Iran to have nuclear weapons يوم مالتكن لا ريت اندوي كتبوا مالتكن كويس من دوي سنجن باباس God does not listen to the prayers of those who wage war but reject them يعني اطرح ملسن اطرح بيقول مالتكن ما انا خير اللي ملسونا قريو اقتراح ورقوه مالتقن أننا دارقا نيقولوا رجلي يسترق رسوك ان كتبوا باباس لي دفرت دي قليدي مالت لا مراحرها لا هيمانو تقطع سلام دي اقتراح دي سكاقن نقابير قرساق قنقرا ان شخص دينين ندين السنه بعرف روكم ورقه الميتات يرقى رساله بالذات نكون بنا وقت لمالت قنين يمكن معنا ميدل ايش وقت دولي وريكرو سيدرز وانتونون سكنا مسقلاويان يستو وقت الاخر رقى رساق لكن ان السنه يستحقار الله باكستان ورقه دب بالذات باباس نشكان يق سلامه انكستراش اكو ايج اغام يعقن رد نشكان رد سوغ اسرع باكستان مالت قن اي باكستانك مالت قن ما نسبب قريو خير لو انت تسنرقوه مالت قن نانينقا قريو ان امريكاويان كريستيان ساقن كاثوليق ساقن ريو دينايلهم بو كاثوليق سي قريق ديك شغشولهم ولد لياندو ملسونوك مالت قن نان ولا انقندني كرا رجراري طليان برايم مينستر طليان جورجيا ميلوني ان ترامب اداق سقم تباباسيت عم بنانيق تقود دقف قرت له فرو اللي سقابيت مالتكم كنا نتيلو مالتكم باباس سلام انت رشاك يوغن سبكرا قرا صاحبكم قرا باباس ان شخص قرا قبيرة قرا سلام
يتي بوليتيكا اقتراح دخلي تورن غير سجع جنب باسيرو ما تخلعت مالات جن ني سنقر ني دمبي ان اسرائيل تليان دي نبكلي ديفنس اجريمنت بقولهم امريكا مرشيبه حدثتك اوتوماتيك على مالات جن سيخو مرشيبه ما قال مال حدثتك ان اسرائيل امريكا داخرو غازي الاخن اريو اسرائيل سببتها كودنيتر كانسل سيتي لنا اوتوماتيك حدث ترقصي ساسبند سنيكون ليرو اوت مالات جن ني سنقر ان تليان لد فرقا سنة ان تليا امريكان ان جرمن دولة قواو ربنالات ان ميدل ايست احراسك فرو ان شوكو ان سيسي لنبق مع اسكالد نيل ريفيور ساقاسان هور بنزينا ساقاسان هر كالكال نقول تليام مالات جن بقى نتكود قريو دك حرق روح مالات جن ما نرتقر كود جاحيرو ولا ترسيخ ان مانا نسانا هبيسو لارقلي وانا هبيسو لارقلي كخينا هبيسو لارقو خون باقا لما ليا بيا كود نرتقر اقتراح بيا كل يسترقر سوك مالات جن ما ناقا ان باباس دي قريق ديك اقام لتواقع سببت دار قريو علم لمبو ترو قرنا باباسنا اتاك نسيا قرن تخمبان نسيا قدر كنا نقول يسترقر سوك مالات جن ان نيداق لنك عندي اقتراح بيا ان انفتح لي ان فرير لي انتنا سنه وانقرت جيرا سنه فرير امريكا وخدوك طبعا قريو كاتليق ريبابليكان بارتي وريد دونالد ترامب سي دهي ونخ يسترقر سوق نين جاب جابات امريكا لتفيو ان كران ان كل يخلط كاتليق امريكي الناد مرجع خدوك لي سيخومار دونالد ترامب ورقدو ريبابليكان بارتي سدهي ونو نيداغل قدو ان ايفانجيليكاليستو ورقدو انا زايانيست كريستيانس يستو ونين سياناويان كريستيان مالت جن نين زيادة قدو ان دهي نيت وولد جن نين بجخانك طبعا ان ماغا يستق بروجكت انا ميك امريكا جريت اجين يحضخ لي ان دفرودي ان فار رايت نانا لاو ترودي اخنو اندهي سعر سنة ماجوريت بهرت سعر سنة بتجخد سعر سنة وولدلو ناورغنو مالدغن نان وريو كاتليق عدد انكران انكو برسنت اغراسك اكو غيو مليونات غن امريكي لمبو كاتليق دونالد ترامب استأرون لرغنو وسنك معكات نقابو دي غليدي ولا هايمانوت دوبا شافو يطول لغلا سلاني لاري ولا بيكستان فرق قدام رقل غليق رقل الملاكين ورانا عباقون ان ايفانجيلي كاريستو ان نذكر على قري لا رالي اقتراح بناقلي فريق كدو ان كاثوليك وذكر ان ذهب العدوان على استبنجرا ولا فروقر ان سعودي باكستان صلي ودي قال ملي تل دكو اقلا دامنين ولكن قلنا قلنا فستك مالت قن قال اوكيجناس مالت قن لكن ناو دلي دونو لرغنهم وريو نتحمل سنكون وهابينا دايركشن وسترولم غراسلا ان حدقه اننا نوايا فار رايت يستو نيت كابودو انا كريستيان زايانيسيس يستودو دي نين حدا جوسكوت اخذناك مع كانت بالذات امريكي الابس مره طرح ابي اقول لهم كاثوليك باكستانسي انا ايميغرانتس امريكي لمبو غريوسي بلن شيكا امرا لنغران امرا مندرتو سفرديك انا ايس استخد فرينيك انا ايميغريشن تقفافريك ان شاو ندي داغن ندي اقتراح اخذ باكستان كاثوليك مره جن انا ابونات نلغا نيل اقتراحنا احنا مالت جن بقى وري اراويتنا سنكون ينلاود يحقلي جايستو مال نيسنا قال واستقل مالت جن نيدان بخو بنتور انا انشق ايران اكودي بابا سجاخنا دودي قال ملي دودي انت سنه قد زياده اقتراح مالت جن بقى ورنا اصلا لهم واي ام كران دا انكو برسنتتا من كاتوليك امريكي دهي ونحن يمكن ناو نيد دهي نول لغرسنا ان قال ان فار رايت امريكي هم باور كودان ايفانجيليكال يستو طبعا انا كونتراسيبشن يستو وري انا مطلخال ان تنسيرو ورينا ودو سجين قدام يو وركودو ان ان بدوك سفسنا دو غريدو يو
ليبرال اقتراح وانتينا دي لهم ان ديمقراطس يمكن ننين باجيتنا الفرودي نات قببنا لهم شان نكون نجري وستيتس امريكا رجو كودونيس غاويرا خلينك حقتات في النقمه ننيت اقتراح بوسي قالنا يمكن نات اخذنا جلسنا كنا اقتراح بينكم ولكن انت لا فري لا تغيرك انت لا بوليسي ساخر انت لا بريسيدنت لا قصي ولا لا بارتي انت دهي ولا كله ورنت فرير ده كله انت اوفر اول اقتراح قمت لتوسروغن نانيس اقتراح ابنا مركسرا ورس عبين انترو نمبقون يا قمت اقتراح استرار كله ان تخقدو ان لا هو نحلنا تكن طبعا ان مريك الفرنسا اقتراح بق ولكن ان قاعد انا السقا ام بيكستان ديمك اقتراح بيت ان المسؤوليه تنبا كلها فنات يمكن قال ان قمت لتوسغنا حاجتها ارجع اخر جرسك ان مقاق ان كاثوليك ولدري يسترى جرسك هند باتت اقلا انا قارني يمكن سنه ان تري نج برجا واحد نجر سنه كنا يمكن يحبون نبق لكن ان لير نتحارد وي يستعبون نكي باكستان دي عندي ان شغلي توم بق مالتكن نيدك وي سققدو نغرغات دو قولي لا يسوس رسنا اخو يسوس اربلت بيقول سنه اخو انتو لا على تلبات يا شغش تنبقسي بصوت نيقصي تمدن سيكلو نانت اخو سيليرا AI generate artificial intelligence أنا قدم شخصي ني يقترح لي بوست سيقول شير سيقول مالتكن نيم بقى بيكستاناس غريق قابسي سيق ولن إيفانجيليكا سأخراس تكر غريق ديك حرق دخل من غارني مالتكن أنتي أي قطع سيتا غرسرق لا قاسي سب كوميديان سنة قال من سنة سيتا غرسرق ولكن يسوس أن جارسنا جن يروق ترحبي تغرسر ياخد قا غريو تعم بس يقول نقافة من ديليت سيقول فيوقا عندك عن دكتور سنة جن غرا ترحبي يقول جن غرا أن جارسنا أخلاقا قال مليا بيرو غرسق لكن أن سيليرا وعند سنة كله منفس قدوس تكاودو لا برهانين أنت المبودو ويس قدو بلن قدرونات بلن قواو جكال تكودي قليت قالترق قمت لتوساسنا ريق بن نشقان دكسر قهما قريق ديك مرحتي هيمانوتو أخن ولن كريستيان قريق ديك نقارنين كان قير لهم كومانتيت وقريو نقابسي سنة أخو كم حقفت نقارنين نان أخراس ذكر بروغرامات أخراس كستقلهم كوكوريق نسانا سيقون ياو بقى لا جار سنة قن ياق قدامتي نحسنوك أمريكا لما نانا واحد بينحيا نتلو ذات الدول لهم بك معلدقن يمكن سجأ أمرا لسا لينا أمرا دقف دي أويس كابتين لهم بك معلدقن دا قسي هو أمرا كابتين لهم بك يسترقى راسك معلدقن مرة أن سياسة أمريكا يقصي أخن الدين تقنيتك لحكو دو أن قارت قن نعسان بخو يسترقى راسك بعدا جنموسي أن إيوان قلاسنا تمام دنبوكن قسيس روان تنكا بخصو ياكا أن قدم وكتر تمام وانتيرا نكيسي نت دمنا نعطر يريدان قرباتا أقرم نموسي ناخرد محمد دوكنكا أما كدنا خرينا شانورانتي نكيسي دلم تنرقنو ستاتنا وسنة تمام تنمنوكن ونارن تراقسي ناتكو ترسني ناسك أجي حقافا كابتي قدم قاد سويرو هنا قابد مدر نغن هنا حلبة وردتي تلاي وادي وباشر نغن بنت وانسا بيستو هنا كاليك حقا نغن هنا كاليك فتاي نغن